لما خشينا عليهم بالسياج زي هيك، خشينا عليهم بقوه، باحتراق عليهم، ما قدرونا. احنا شعب عظيم، بس نعمل لكل بني ادم ولكل غزه منحور، لانه محتل كذاب. هذا الصحابه اللي زيكم نزلوا، وحماس نزلت، الاخوه كلها نزلت، كل العربيه، ما حدش رد عليهم. الان توجه العصابات الان وين؟ غزه، بالشمال، الجنوب، وسط القطاع، وين ما تتخيل، محاصرة غزة، بس قوتهم ما يقدرونا. احنا شعب عظيم. ما اقول للشباب ما يروحوش، لو عن ابوها الكورونا ولا تيجي منهم ذل، يا بتيجي باحترام يا بلاش. هاي امي راحت، وقبل اخوي فهد الحرب راح، والله يعلم مين بده يروح. الحين مش ضامنين ارواحنا. بس اقول لامريكان واقول لكل دولة عربية: احنا يا عم ما ننزلش، ما من كرامتنا. تفتحوا لنا المعبر حياكم الله، بدناش نروح.